السلام علیکم۔ پروردگار رحمتاں برکتاں تے ہزار نعمتاں نال اج دی ویڈیو دا آغاز کرنے آں۔ میں آپ کا بہادر شیر صابری اور آپ میرا یوٹیوب چینل دیکھ رہے ہیں بختو فیملی ولاگ۔ چینل کو مارو چھوٹا سبسکرائب، ولاگ شروع کرنے آں اس مزیدار تے نیو ویڈیو۔ تے اج دی ویڈیو ساڈی کچھ اس طرح، کیونکہ میں صبح صبح ہی جیڑا آٹا چا لواں، کیونکہ آٹا جیڑا پیا ہے اور امی جان جا کے جیڑا دیواں، کیونکہ روٹیاں جیڑا اسی پکاویاں صبح صبح۔ تے اج دا ولاگ جیڑا ساڈا نا صبح صبح سٹارٹ ہو گیا۔ لو جی۔ السلام علیکم میرے بہن بھائی، دھیاں پتر ٹھیک ہن؟ جتھے بھی رہن، خوش رہن، خیریت سے رہن، آباد رہن۔ ہاں جی۔ میں بھی انہاں دیاں دعاواں نال خوش تے آباد۔ خوش تے آباد ہاں۔ ہاں جی۔ پر جیڑی ہے او دل دے وچ تے تار لگدی پئی۔ ہاں جی، ادھر امی جان جیڑا توا ہے نا، او دھر لے۔ صبح دا ناشتہ پکا رہی ہاں۔ ہاں جی۔ تے اے کی بنایا جی؟ اے جی مرچ۔ ہاں جی، بالکل پیاز کے نا بنایا ہے۔ سالن پیا تے او کاں ویٹ گیا۔ ہاں جی، رات دا سی تے او جیڑا کوا شریف ہے نا، او پیا ہے۔ تے انہیں جیڑا ویٹ کے بھی انہیں کوشش کیتی میں کھا لواں۔ امی جان دے جاندے جاندے جیڑا انہیں سالن خراب کرتا، یعنی کہ ویٹ دتا ہے۔ تو اس واسطے جیڑا نا پھر سالن ساڈا نہیں بچ پایا۔ تے ہن جیڑا نا اسی اگا ولاگ جیڑا سٹارٹ کرنے آں۔ تے ولاگ کیڑی وی ہوندا پیا ہے، تقریباً 8 وج کے تے 45 منٹ جیڑا نا ہو گئے نے۔ اور ہن جیڑا ولاگ ساڈا نا ناشتے دا جیڑا نا سٹارٹ ہوندا پیا۔ ساڈا جیڑا ناشتہ نا او بالکل تھوڑا دیر نال پکدا ہے، ایڈا جیڑا زیادہ جیڑا نا بھئی صبح صبح ایڈا 6 بجے نہیں پک جاندا، 8 بجے کول پکدا، کیونکہ اسی کدی سکول نہیں جانا ہوندا، بچے ہون نا تے او سکول جاندے ہوندے نے، انہاں دا ریزن جیڑا سکول دا بن جاندا۔ تو اس واسطے جیڑا اسی تے کدھر جانا نہیں ہوندا۔ اجے تک امی جان جیڑا پکاندی پئی ہے اور 9 بجے جیڑا بعد ہے نا ناشتہ اسی کرنا ہے۔ اور اے ساڈی روٹین جیڑا ہر روز دی جیڑا بنی ہوئی ہے۔ تو اس واسطے جیڑا صبح صبح اٹھے، اے جیڑا کافی سارا جیڑا سک گیا ہے۔ جو بھی ہویا پھر مسئلہ او آپے ڈٹھا جاوے گا۔ مسئلہ تو کوئی نہیں ایڈا کوئی بھی، لیکن جیڑی میری نم ہے نا، اے ستائی کھڑی۔ یا میں ولاگ کرنا، کیمرہ اتھے جانا، مینوں انہیں پکڑ لینا۔ تے یا وچ موبائل دا ہی میں ٹریا جانا ہوندا ہے، تے وچ جیڑا کیمرے دے اے آ جاندی ہے۔ اور اینوں میں جیڑا پٹ دینا، یا دمی، یا کل، یا پرسوں، یا پچھلے ٹائم، یعنی کہ دیگر کول۔ اینوں پٹ دینا، میرا کوئی پتہ نہیں، میں کدوں بھی مینوں جوش آ گیا تے میں جیڑا اینوں پٹ کے پرا مارنا نم نوں۔ اینوں نہیں میں پٹنا، کیونکہ ایدے وچ جیڑی بیری ہے نا، ماشاءاللہ کافی ساری جیڑا ہوئی کھڑی ہے۔ اور تسی ڈیندے پے سو کہ نا جیڑی نا کافی ساری جیڑا ہوئی کھڑی ہے۔ ایتھوں دی نہیں ایندا بیج، اے بیج امی جان اے آیا ہے تقریباً شہباز قلندر دے دربار تو جیڑا نا بیج اے آیا ہے۔ اور اے نا ایک ساڈے نا گئی سی عورت جتی شہباز قلندر دے دربار تے، تے اتھے انہیں نا جو بھی کیتا اپنا، اللہ دے ولیاں نوں بھی جا کے سلام کرنا چاہیدا، لیکن سجدہ تے نہیں کرنا، سجدہ تے خدا دی ذات نوں ہے، خدا دی ذات سجدہ بغیر کسے نوں نہیں ہے۔ اتھے گئی انہیں سلام وغیرہ کیتا اور اتھوں جیڑا نا انہیں بیر لیندے سن، تے بیر آندے آندے سک گئے سن، تے او ماڑے موٹے جیڑے اتوں اتوں کھا لے سن، بقایا جیڑی گیٹک بچی سی نا، او اسی ایندے وچ۔ ایڈا کافی وڈا کونی سی، نہ ہی ایڈی نم جیڑا کافی وڈی ہے۔ تے اس واسطے ہن جیڑا ماشاءاللہ جیڑا بیری بھی نال نال ہوئی کھڑی ہے۔ اور میں تھلوں کٹے چٹا چٹا کی ہویا کھڑا ہے نال نال، کیوں امی جان؟ اے سفید سفید کی ہویا کھڑا ہے؟ نہیں، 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 نہیں۔ ٹہلیاں نال۔ اگر تھانوں اس گل دا علم ہووے تو کمنٹ سیکشن میں ضرور اپنی اظہار کرنا ہے۔ تے بس ساڈا جیڑا ایہو ریزن جیڑا چلدا پیا، بیری تھانوں گل وچ رہ گئی کہ او جیڑا بیر ہے نا اتھوں آیا سی اور ہن جیڑا ماشاءاللہ اینوں تھلوں کٹدا بھی رہیا، لیکن اے نا آلریڈی جیڑا اتھے امی جان توے تے پا لئیے۔ کیوں جی؟ اور آٹا بھی تھلے پر رکھی بیٹھی ہے، ایندے وچ سکے نال لاونی، کیونکہ اسی گھی آلیاں، لیکن ہن جیڑی گھی آلی روٹی نا کرتی بند، کیونکہ نا سردی آ رہی ہے اور سردی وچ نا پھر کھانسی ہو جاندی ہے اگر گھی آلی کھاویے تاں۔ اور سانوں اجے بھی کھانسی ہے، کیونکہ نا موسم چینج ہو رہا ہے، موسم چینج دی وجہ جیڑا نا کھانسی ہو رہی ہے۔ امی جان تو نہیں ہوئی، لیکن مینوں ہوئی سی، لیکن الحمدللہ جیڑا ہن ٹھیک ہو گیا ہے۔ اور ہن جیڑی امی جان نوں ہو گئی ہے۔ میرے تو ہٹی اور ہن امی جان تے ہو گئی، مختلف ہو گئی۔ کیوں جی؟ کہ تیار ہو گئی میری اور امی جان جیڑی اپنی پکاندی پئی ہے۔ بقایا ولا کھانا چاہندے ہو تے آؤ ساتھ بسم اللہ۔ پانی بھی کٹھے پینے آں تے روٹی بھی کٹھے کھانے آں، تے نہیں تاں روٹی کھان تو بعد ملنے آں۔ اور جا کے دیوی امی جان، کیونکہ چاہ جنہاں صبح صبح پکائی سی، اور ہن جنہاں میں چاہ ایڈی کونی پیندا، لیکن امی جان جنہاں 10 بار دیندی چاہ دی۔ چاہ گھٹ پیتی کر، تینوں میں کنی واری کہیا، چاہ صحیح نہیں ہوندی۔ چاہ ویسے اچھی نہیں ہوندی۔ روٹیاں تو ساڑی جانی، تو گھیو لائی یاری۔ تینوں میں سمجھاوندا پیا، ویکھ لا، تیرے تو چھوٹا ہو کے۔ ایویں ہی ہوندی ہے، جس بندہ بڈھا ہو جاوے۔ بڈھا ہو جائے، مڑ بندے نے ایویں ہوندی ہے، کیونکہ بندہ بڈھا ہو جاوے نا تو مڑ ایویں ہوندی ہے۔ ماں چھوڑی بڈھڑی ہو دی ہے۔ کیا؟ ہاں۔ گھیو دی یاری لا لا اتنے روٹیاں، تینوں میں کنی واری آکھیا۔ اور ادھر لالیاں شریف بھی آ گئیاں نے صبح صبح، اور انہاں ساڈا سالن جیہڑا اج گل کیتا ہے۔ میں کہنا نا چندہ لانا چاہیے، میرے پتر کدھر دینا، سننی نہیں، میری سندی نہیں پئیاں۔ پانی پیتی جا رہی ہے نا، روزانہ جیہڑا پانی دا نا بھریا پیا ہوندا ہے، اور روزانہ جیہڑا پانی نا اتھوں ہی پیندیاں نے۔ بقایا اللہ تعالیٰ دا بھیجا ہویا پانی اور اللہ تعالیٰ دی جانور نے پیندے پے نے۔ اسی بھی اللہ تعالیٰ دے بنائے ہوئے انسان ہے، او بھی پی رہے ہیں تے اسی بھی پی رہے ہیں۔ کوئی نہیں، موجاں کھلیاں کرن، اسی بھی کردے پے تے او بھی کرن۔ نال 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 جیڑی آ گئی ہے بکری، اور کندھ دے نال جیڑی نا بکریاں کافی ساریاں پھردیاں نے، اور جیڑی بکری اک ہے نا او چڑھ گئی اتاں، اور او ہن جیڑا نا کھاندی پئی پاپے نم دے۔ ہیں؟ شاباش، شاباش، چھک کے رکھ۔ چھک کے کام رکھ۔ کچھ تھلے جے نے چردیاں سرف لے لیا۔ اور ہن جیڑا اسی باہر جاؤں ہے کپڑے صاف کرن، یعنی کہ مینڈر تے۔ ایک ندی ہے، یعنی کہ نہر، اور اتھے جیڑے اسی کپڑے نا ہمیشہ جیڑے نا صاف کرنے ہوندے نے۔ اور میں جیڑا نا چک لواں ہن صابن، ایندے وچ ہے بالٹی وچ صابن تے سرف دونوں چیزاں۔ بقایا ہن لے کے جانے آں مینڈر تے۔ میرا تے اپنا سوٹ جیڑا نا، دو سوٹ نے ساڈے، او جیڑے کڈ کے نا ہن دھون جاندی پئی۔ پیڑی وی لے لی چک کے، جیڑا نا پیراں بار امی جان کو نہیں بویندا۔ تے اس وجہ جیڑا پھٹی جیڑا لے لی ہے، تے ہن جیڑا دونوں جنے ٹری جانے، امی جان میرے پیچھے پیچھے اور میں جیڑا اگے اگے۔ آ جاؤ، آ جاؤ، آپاں جا کے نا جیڑے کپڑے نا، او وغیرہ صاف جیڑا کر لیں، کیوں میں؟ ہاں۔ دودھ لے کے۔ اچھا۔ اج مینڈر وی جی آیا تے لیکن کافی سارا جیڑا سکیا پیا ہے۔ پانی ایندے چ ادھ منہ ہے، پورا جیڑا فل پانی ہے نا نہیں ہے۔ تے کپڑے دھون چ دشواری ہونی کیونکہ نیویں جیڑا ہونا پہلا۔ آوندا پیا۔ میں آ صابن پھڑائی آواں، کھو جا۔ آئی لا۔ کی؟ پہلوان روٹی کھاندے نے۔ گوشت کھاندے نے۔ گوشت نال نہیں کم بندا۔ ہور کی کرنا؟ اج کل دے پہلوان نہیں آ گئے جیڑے اگلے ہوندے ہن۔ اے اگلے پہلوان ودھ۔ نہیں۔ میں نہیں مندا بھی اگلے پہلوان نوں ودھ ہون۔ کیویں؟ پٹ پٹ اپنے ہی پھسدے نے۔ دکھ سکھ جیڑا ونڈے نے۔ اور ہن جیڑا امی جان کو جانے آں، کیونکہ نا میں اگے اتھے ایک واری مینوں پے سن چور ڈاکو، یعنی کہ تے میں بچ گیا سا، اللہ نے بچا لیا سی۔ میں تو ہن نہیں اتھے آندا، میری پیو دی توبہ۔ مینوں چنگا ایک واری داؤنی انہاں چنگی لائی سی، انہاں مینوں کٹیا بھی چنگا سی، تے اللہ کیتا بچ گیا۔ بس اینی کہ اللہ تعالیٰ اگے گزارش ہے کہ اللہ تعالیٰ بچائی رکھے۔ تے امی جان ہن جیڑے کپڑے انہاں صاف کردی پئی اور ندی تے نا جیڑا نا ندی تے ہی صاف کرنے نے، نہر تے، مینڈر تے۔ تے ہن گھر جانے آں، بقایا پھر جو بھی ہویا اللہ دے واسطے، اللہ حق اللہ، اوندا کوئی ہور نہیں۔ او نا نا نا، او نا نا نا۔ او نا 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 نا۔ ہاں جی، آج کس طرح دا لگ رہا ہے؟ ہاں۔ چنگا پانی سوہنا۔ اچھا۔ پانی ویسے میلا جا ہے۔ سوہنا پانی۔ سفید نہیں۔ اس طرح ہی ہوندا۔ اچھا۔ ہاں، جویں جویں سردی آئی، اوویں اوویں پانی نکھر گیا۔ تو گرمی ہے نا، پھر مال وغیرہ جو نا وچ اڑنا۔ مال بھی پھرندا۔ میں چلنا ہن فیر، ہیں؟ آ لیا۔ ہاں، لئی چل۔ جیڑا پہلے صابن کڈ لیا اور ہن جیڑا مڑ جیڑا دھوندے پئے، کیونکہ جیڑا صابن ہے نا مزید جیڑا سارا او نکل جاوے، ہیں؟ صافا جیڑا چا لیندا ہے۔ اور ہن جیڑا اینوں میں سکنے جیڑا گھتوں ہاں۔ اور اے جیڑا قطریاں والے جیڑے قطریاں نوں بالاں جیڑے قطرے بھی ہوندے نا، ہن اندر جیڑا کچھ لکھیا پیا ہے۔ حال ہے یا کوئی نہیں؟ میں آکھیا میں یا مینوں پیا دے چار کر قطرے، مینوں کوئی رولا۔ پا لیا اور تسی آ ویندے پئے سو کہ نا موری آ گئی، کیونکہ اے موری کس وجہ تو ہوئی ہے؟ اے جیڑے ترڈیاں ہن نا ساڈے گھر بہت ساریاں نے، اور لان دا جیڑا کپڑا ہے نا، اونوں ٹک کے رکھ دیندے نے، لیلن لان دے نوں۔ تے اس واسطے بچا کے رکھیا سن، پھر وی جیڑا نا ٹک گئی ہے۔ تے ہن میں جیڑا اندر بہوں جٹ پھر جیڑا گپ شپ مارنے آں۔ کرنے آں دی اینڈ، تے نیکسٹ ولاگ وچ ملاں گے کسے سے ولاگ کر بہن بھائی کے لیے۔ اپنا بہت سارا خیال رکھنا ہے، دعاؤں میں یاد رکھنا ہے، تے اللہ حافظ۔